خدا پیغام امت تپریخ چی دین دا یہودیت کی اویا یوویا جماعتو عیسویت کے دواویا جماعتو ستفترق امتی علی 73 فرقہ زما دا خپل امت با بیا پدریویا فرقو تقسیم شی داغا صادق اخبار موافق جماعات دریویا طول پورا شوی پدی امت کم جماعات رالا اہل السنہ والجماعہ دا ہر اڑخا پاوی تعنی شروع دی سوک دین بدنامی امی سڑے بدنامی عوام و تجارانو دین بدنام کردی دی نا کہ دین دا عیسویت دے دا پیرو دا مولانا بدنام دے او کہ دین دا یہودیت دے دا پیرو دا مولانا لاسا بدنام شوید او کہ زمان پا دین کے فرق جوڑ شوید دینو غلط پیرانو غلط مولیانو جوڑ کردی زما مقصود دا اہل سنت بانے بیان دے طالبان دے فکر زما دا بیان وبل اڑختا ونگر دے ورنہ زما منظور نظر دل تا پچا بانے رد زمان دا مشران و علماء و منز کی بازی خبر اشتری پاگی بانے ننم پیو شورا کی مون خبری کری ناس کینو عوام اگے کی زانا و طالبان زان داخل مگر دا زما تاسو دا سوال دے سب زمان شاگردان یا سب دا علماء و شاگردان یا تاسو دے نظام منز کی مرانا نوزائی زمان سوال دے تاسی تا او دا بیان چه زکو منو دا نظرم جوڑ نکی چه یعنی دا بچارت دے نا دا مقصد زما اہل سنت بانے دا دی صاحبانو چه محفل جوڑ کردے دے دا مخکن مطالبہ دا اہل سنت پٹکی دا بیان و مطالبہ مانا شوی تو ای صاحبان دا اشاعت دی کیسٹی خورائی نو دا غختل چه پدی موضوع و بیان مقصد بانے کوئی شوی زما منظوری نظر واللہ لازم زما رد ندے تا پچا بانے اصل حقیقت بیانول دی او غلط نقلم مکوئی شاسینات تاسو فکر دا سی لڑشی چی دے بیان کی مقصود گینے سوک شخص دے دا سی نظر دا اہل سنت تعین داغی اجماعی عقائد بیانول داغی مقابل کی خطرناک فرق کم دی داغی اسامی سدی دا دا نچوڑ او بیان زما دا بیان نچوڑ او خلاصت نمعزز دا امت دریو یا فرقو تا تقسیم تا فرق خطرناک چا آغی شیعیت تا لمنوائی آغا دا پیر پا لباس دی آغا دا تصوف پا لباس دی آغا بتا تا سنی ٹکے یادائی آغا با دا پیرو دا شیخوخت و دا دربار ممون مخی تکی خو منظوری نظر و مقصود با دا آغی خلق دا شیگانو پا گیم کے داخل ہوئی ویخ بای طالبان و علماء دی خبری سجماعات دا ادارو پا شکل بوی دا تعلیماتو پا شکل بوی دا دین دا اشاعت پا شکل بوی فاغا با دا خوارج اخکاروی و دا وحابیان اخکار بوی پسی پرده با حقوی تلاسونوی او پا دا گیمونو بانے با عوام دا وحابیت پا جال کرا داخلی و دا خوارجو پا جال اہل السنہ والجماع بالمقابل دعاوی دلیل بنیادی عقیدوی اختلاف پخپل درمیان کے اہل السنہ والجماعہ پدو کورنویشن شوی یو ابو الحسن اشعری رحمہ اللہ بل ابو منصور ماتوریدی رحمہ اللہ امام ابو حنیف رحمہ اللہ مقلدین پا اصول دا علم کلام کی دا امام ابو منصور ماتوریدی متبعین